بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءَ دلگوش ایں۔ شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ۔ جلیل احمد بلوچ ءَ مروچی مئے پینل آپریٹر انت، مئے تکنیکی کمکار پذیر کریم نودزی گوں ہمراہ میر بالاچ ءَ و ہمے داب ءَ مئے دیم پہ دیم شیشگ ءَ ہادیم نندوک جاوید صالح و نگران انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ و پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و ہمودا کہ مزنیں شنگکاری 981 ءِ سرا کہ شنگ و تالان انت، پذیر کریم گوں ہمراہ میر بالاچ ءَ نندوک انت و وتی ڈیوٹیانی سرا مامور انت۔ آودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین دورازئی۔ 939، کمکے صبر بکنے کہ ما وتی بنگپ و سرحالا ہوار گیجیں، پدا گڑا شمئے ٹیلیفونا ہوار گیجیں انشاءاللہ۔ مرچی ما گپ جنیں نادراہانی حال پرسی ءِ بابت ءَ۔ یقیناً اے تریں جانے و تریں جان نادراہ ہم بیتیں، بیمار ہم مردم بیتیں، بلے بیماری یقیناً حال نہ دنت و کیتیں، اور بیماری یک انچیں چیزے کہ اللہ تبارک و تعالی گوشی کہ تو ہر دن کہ بیمار کہ نہ بے، گڑا تو منا چی بے حال بے۔ بلے ما یقیناً اگاں مئے کش و کرے ہمسائگی یا مئے کس و عزیزی، مئے وتیگی، اگاں آ نادراہ بہ بیتیں، تا یقین بزاں کہ آئی ءِ نادراہی پر آئی ءِ حق ءَ شریں و جوانیں چیزے، پرچا کہ آ وتی دوست و دژمناں ہم درگیجتیں۔ بلے مرے دور و باریگاں کہ استیں ما یک مردمے کہ نادراہ کہ بیتیں، مئے وتیگیں، بلے ما سرپد نہ ایں۔ رندا ما دومی مردم ءِ دپا ہمے مردم ءِ حال پرسی ءِ بارہ ءَ اشکنیں کہ سوشلستان ایں، سوشل میڈیا ایں۔ نوں سوشل میڈیا ءَ بالفرض یک براتے ءِ گروپ الگ ایں، دومی براتے ءِ گروپ الگ ایں، ناکوزتکے ءِ گروپ الگ ایں۔ آ وتی گروپ ءَ وتی ہما مجبوری ءَ ظاہر و پدر کنت کہ منی اے نادراہی انت و ما اے وڑا نادراہ انت و آ سرپد ایں۔ نوں ہمے توار بند کسیں دیما شنگ تالان بیت و پدا کیتیں آئی ءِ براتا را سر بیتیں۔ تا برات گوشی کہ من وا عجب حیران آں کہ منی برات منی لوگ ءِ کشاں، ما آئی ءِ حال پرسی ءَ سرپد نہ آں، دومی مردم چو سرپد بیتیں۔ نوں آ ہکا بکا بیت و حیران بیتیں۔ خیر، اے وا ہستاں، بلے نادراہی، اے نادراہانی حال پرسی کنگ بلوچ ءَ گوشتہ ہم المی و اژدری۔ اسلامی نقطہ نگاہ ہم ما نادراہانی چار و تپاسا بریں، چارگ و تپاسگا ما برویں۔ اگر ما تپاسگے کت نہ کنیں، بلے آئی ءِ حال پرسی ءَ المی و اژدری کہ ما برویں۔ گوشنت کہ گوں درستیں انساناں رسول اللہ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ ہما مہر و دوستی ءِ یک پہناتے ایش ات کہ وہدے کہ کسے نادراہ بوتیں یا درد و تکلیف ءِ آماچ بوتیں، تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پہ آئی ءِ حال پرسی ءَ الم شت و اے درگتا مومن و کافر ءِ تہا ہچ وڑیں فرق و پیرے نہ کت۔ یک رندے یک یہودی غلامے نادراہ بوت، گڑا آئی ءِ ہم چارگ و حال پرسی ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم شت۔ عبداللہ بن ثابت وہدے کہ نادراہ بوت، تا واجہ آئی ءِ وہدے کہ چارگ ءَ شت، تا آ بے ہوش ات۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ آواز دات، بلے آ ہوش ءَ نیات۔ تا گوشتے کہ افسوز، نوں مئے زور نہ روتیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اے گپ ءِ اشکنگ ءَ گوں جنین گریوگ ءَ لگتنت و مردماں آہاناں چہ گریوگ ءَ مکن کت۔ تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اے وہدے کہ اے وہدا بلی گریونتیں، بلی کہ آئی وہدا گریونتیں، بلے چہ مرگا چہ رند آ مگریونتیں۔ گڑا یک مردمے بیمار بوت، تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آئی حال پرسی ہر دن کہ شت، گڑا رندا وہدے کہ آ مردم وفات بوت، بیران بوت، گڑا مردماں آئی وفاتی حال واجہ ءَ را ندات و گوشتی کہ شپ تہار انت و تکلیف بیتیں۔ صحبا وہدے کہ سہی بوت، تا گلگی کت کہ آئی قبر سرا شت و جنازہ نمازی ونت۔ یک رندے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ بیمار بوت، گڑا آ چارگے شت تا بے ہوش ات، گڑا واجہ ءِ ارس در اتکنت و آئی ءِ گندگا گوں مردم ہم گریوگا لگتنت۔ نوں ادا چہ زانگ بیتیں کہ در نبی سردار دو جہان حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ہر دن کہ ہما نادراہانی حال پرسی ءَ شتگ، گڑا منی و تئی ہم ذمہ واری بیتیں کہ منی تئی کش و کرا مردم یقیناً نادراہ بنتیں، بیمار بنتیں، گڑا من تو ہم آئی ءِ حال پرسی ءَ برویں۔ اے مئے مرچیگیں بنگپ و سرحال انت، سرحال و بنگپ ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کنے۔ ٹیلیفون نمبر 0852414370۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، کئے چکو یا چی مانگی شتگے تو پلے پشتے؟ پلے، نہ، نہ، پلے پشتے کہ گوننگ گوشی وعلیکم السلام۔ سلام بلے شہر نعمت، سلام ترا دا آئی رہوں داتگوں، بلے آئی توار شما اش نہ کت، بلے ما اش کت۔ جی، جی۔ جی، جی۔ مرچی ما نادراہانی حال پرسی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ شوکت حسن بلیدئی، تو بگوش کہ شما نادراہانی چارگ ءَ روے، حال پرسی ءَ روے، اگاں نہ شمئے توکا یکے نادراہ بہ بیتیں، اللہ مکن، او یقیناً اے تریں جان ءَ گوں ہمگرنچ ایں، گڑا شمئے چارگ ءَ کسے کیت ایں؟ جی ہاں سر جی، ہستیں، وتی مردم روانت، آ بھی کچھ بڑے بڑے کاہاں۔ جی، جی، آ ہم کاہنت ایں، شما ہم روے۔ بلے مرچی باندا کسے ما نادراہانی چارگا نہ رویں و ہما نادراہ چارگا رویں کہ آ آستمندے، سیرینے، آئی ءَ را آ امیدی ایں، امید علی زندگی ایں اودا، گڑا ما آئی ءِ حال پرسی ءَ ہم رویں، آئی ءِ پرسا ہم ما رویں، آئی ءِ جنازہ ہم ما رویں، آئی ءِ سور و آروسا ہم ما رویں۔ غریبے کا کس نہ روتیں گندے۔ جی، ہو۔ جی، بالکل، اے شر عملے، باید مئے شر بکنے۔ گڑا تو بگوش کہ مرچی تو چی آورتا پہ ما؟ نعت۔ نعت بگوش۔ اللہ منی مولا منی، معاف کن گناہگار من تئی۔ اللہ منی مولا منی، معاف کن گناہگار من تئی۔ شیطان ءَ مارا گار کتا، چونیں ردی ما کار کتا۔ دنیا منی چنچو تہار، زرتا گمانی گرانیں بار۔ برباد کتا اے زندگی، معاف کن گناہگار من تئی۔ ساکگ نہ باں دوزاہ ءِ آس، بی بی منی گوں تو جواب۔ تئی نام و رحمان قادریں، پہ ہر کسا پچ تئی داریں۔ آموشتگاں دیما وتی، معاف کن گناہگار من تئی۔ ٹھیک ہے، سلامت بات، دیتی وش بات۔ اللہ منی مولا منی، معاف کن گناہگار من تئی۔ اللہ منی مولا۔ اللہ منی مولا منی، معاف کن گناہاں تو منی۔ کلپورگ و زہریں درہند کسی دل ءِ درمان نہ انت۔ بزاں کلپورگ یا زہریں درہند دلی درمانے نہ بیتیں۔ غمانی آسان کنوک ہما انت کہ پہ تو زرنتیں۔ جی ہو، کلپورگ چوناہا یک بوٹگے کہ چم ءِ واسطہ ہم کارمرز کنگ بیتیں و سرمگانی توکا ہم مان کنگ بیتیں و سرمگ ءِ توکا دگہ یک چیزے ہم مان کنگ بیتیں کہ آئی ءَ را ما ایشر کہ گوشیں، ایشر کہ دارا سوچاں و سرمگانی توکا مان کناں، اے ہم شریں دہاتے پہ چمانی واسطہ۔ گوشن کہ چوشاں ستر دوستیں چہ نیکے چہ دیدگاں؟ دیدوکاں، بلے ساہ ستر دوستیں یا دیدوک ستر دوستاں نیکے چہ ساہ؟ بہرحال ہمے وڑیں گپے جناں، بلے ایشی ءَ پر ریچ ءَ من زاناں گوشتنے یا گالبندے۔ ما اگہ سرمگ ءِ بارا گپ بجنیں کہ سرمگ اینٹومنی گوشگ بیت ءُ ایشی ءِ توکا دو دہات استا، کہ اے دہاتانی توکا یکے زہرگ انت و زہر انت و ہما زہرا پہ جہ جنت و چمارا کہ استیں پچ پلینیت و دومی ہما کہ دہاتیں آئی ءَ را شر کنت۔ بلے مرے دور و باریگاں سرمگ کنوکیں مردم نیست انت، بلے پیش ءِ زمانگ ءَ ہردیں کہ کسے ءَ سرمگ کتا، گڑا آہر کلاگ بندگ بوتا کہ سرمگ ءِ لانچے اتکا۔ بلے سرمگ کنگ شر انت و خاص کر جمعہ ءِ روچا، یا جمعہ ءِ شپا کسے اگاں سرمگ کنت، گڑا بزاں سنت عمل ءَ را فالو کنگا انت۔ جی، یک ٹیلیفونے اتکا، آئی ءَ را ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ سر تو جوڑ و وش ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ ایں، برابر ایں۔ تو بگوش کہ مرچی ما نادراہانی حال پرسی ءِ بارا گپ جنگ ایں، بلے ہما مردم کہ مئے چاگرد ءِ توکا نادراہ بنت ایں، تا آئی کرا زر و کلدار نہ بیت، امیدی نہ بیت، گڑا ما آئی کرا ہم نہ رویں، چارگے ہم نہ رویں۔ شما چون گندے حال پرسی ءَ؟ چاگردی ردا، اسلامی ردا؟ جی، بچاریں انسانیت کہ انسانیت ءِ آئی لہتیں تقاضا واں و آئی مستریں تقاضا ہمیش کہ ہما دنیا ءِ ہما دکھ درد پریشانی و آئی سکی وھدا کارا بیاں۔ وھدے کہ یکے بیمار بی تو آئی کہ چارگا روئے، مطلب تو آر علاج کت نہ کنے، دگہ چیزے نہ کنے، بلے آئی روگا چہ تئی یک، آئی تو یک بلائیں چیز کہ ما انچو وت ساری ہفتگا ما کم بیمار بوتگاں۔ وھدے کہ مردم چارگا کہ تئی پورا ذہن ءِ توکا، جسم ءِ توکا یک طاقت مان بی کہ مردم دل انچو وش بی کہ یکے منی چارگا اتکا، من مردم ہستیں۔ اے سکیں ثوابیں چیزے، سکیں شریں چیزے۔ سر باید کہ ما اے چیزا بکناں، اگہ دگہ چیزے ما نبی، یک ما زرے مدد تے دگہ چیزے کت نہ کناں۔ جی، جی۔ کم از کم یک بیماری چارگا ما شت کناں۔ بالکل، ما بایدیں برواں اور آئی توکا ما سیری و امیری مچاریں اور غریبی ہم ما مچاریں اور وتی و دیگری ہم مچاریں کہ اے منی انت، اے منی قوم مردم انت یا منی ٹک و بولکا چے دوریں، بلے منی چاگرد توکے مردمے، منی بلوچیں مردمے یا کہ غیر بلوچی بہ بی، بلے آئی چارگ رو۔ اے زر مال دولت اے دنیاوی چیزاں، اے دنیاوی چیزاں پشتا کہ تو کپے ورتے آخرت خراب بی۔ بالکل، بالکل، بالکل۔ سوشل میڈیا توکا من زاناں یک وشیں ٹیکسٹے استا، آئی نام بیال کتگ ات۔ گڑا گوشی کہ اے وتی جنکا کہ آروس دنت، گڑا آروس ء وہدا ایشی ء را تحفہ و تحائف کہ دیگ بیتیں، گڑا اے تحفہ و تحائفاں زوری گوشی کہ اے تحفہ و تحائف دانی چیئے گا وتی جنکا را گوشی۔ اے کہ استیں اے کرسی ء گاں، او اے سیٹ ء گاں، او اے شخصیت ء گاں، اے نام ء گاں۔ لہذا اے نام کہ استیں منا داتا، اے چیریٹی ء، او اے زکات ء چیا، گڑا مان تو اے گفٹ کہ سوگات اتکاں، گڑا مان تو ایشان ء زوریں، گڑا ہما ضرورت منداں، ہما کہ مردم کہ استیں ضرورت منداں، ایشاں ہماہاں نہ دییں، ہما کہ مستحقیناں۔ نوں ادا کہ استیں مستحقین و درہاں ہاں۔ اگاں مان تو بچاریں کہ مئے چاگرد توکا آرتے، دانے، شکرے، گدے، پچ پوشاکی یا زر و کلدارے کہ زکات دیگ بی یا کشگ بیتیں، اے ماہ رمضان ء، گڑا ادا بچا انچیں انچیں مردماں رونت کہ آ گوشاں مارا برسی، گوشاں مارا برسی۔ اللہ ما بکن اے ملک ء سروکاں مستحقین جوڑ بوتگاں۔ جی سر، اے باز بہترین گپے رجا، پرچا کہ ما بچاراں سرکار ء نیما مطلب اے جنوزامانی، کورانی، مطلب اے غریبانی سک باز فنڈ استاں و اے امسال کاہاں، بلے من ٹائم جر تک من ہوش نہ کن کہ ما وتی بازار توکا یا غریبی ء را یا کہ چورئی ء را یا اے وڑیں فنڈے رسگا دیستا۔ منا بالکل صحیح گوشے۔ اور اے پنڈ کہ استیں کئی لاپا بیتیں نزانی۔ تئی آواز ہم شت۔ انور جان لک منتوار کہ تو اتکے دیوان توکا بہر زرت۔ اور باید اشیں کہ مان تو غریبانی حال پرسی ہم بروئے اور غریبانی چارگ و دلگوش ہم بکنے۔ اگاں مان تو زکات اے ماہ برکتا کشیں کہ منا ترا گیشی برسیتیں، گڑا منی حالاں شرتریں ماہ ہمیش انت کہ اے ماہ توکا مان تو گیشاں چہ گیش زکات بکشیں۔ بلے چونکہ ما نادراہانی حال پرسی بابت گپ جنگا ایں، یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، وش جوڑ ئے برات؟ الحمدللہ، منی گوہار ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ اے شما چون ئے؟ شما لوگمان مردم چونا؟ شکر، ماشاءاللہ، رحم۔ اللہ رحم بکنات، اللہ وشی بیارات۔ بانک سنگینیں گوہار یاسمین دہانی، مرچی ما بیمارانی حال پرسی بارہ گپ جنگیں۔ شما ایشی را چاگردی ردا یا اسلامی نقطہ نگاہ چون گندے؟ باز شریں سرحالے سرا گپ جنیں واجہیں برات۔ بیمار حال پرسی باز شریں گپے، نیکیں ہم کارے۔ اگر یک بیمارے کپت لوگ توکا تو روئے آئی حالا برے، آئی دل ہم وش بی، آئی ہاتر ہم وش بی۔ جی۔ چونیں تو آئی یک زرے بی، مالے بی، گڑا تو دست چے بی، باز وشیں عملے نیکیں۔ جی، جی۔ گڑا شما اے عملا گوں بندوک ئے شما وت؟ جی، مئے ملک ء انچیں کہ مارا گوں مردماں چہ تعلق دوستی ء، ما وتی ہمساہگانی، وتی مردمانی باز خیالداری ء کنیں، آ ہم مئے کن۔ جی، باز جوانیں ہبرے کہ شمئے ملک انچیں کہ شما ہم مردمانی گوما مہر کنے، مردمانی ہیالداری کنے، مردمانی چارگ و تپاسگا ہم شما روے اور ہرچی کہ شمئے دستا بیتیں شما کنے، تو چہ کم از کم یک مردمے اگاں زرے دات کت نہ کنے گڑا آئی حال پرسی بروتے۔ جی ہو، من وت کسانیں زہگے بیتگاں، مات پش نہ کپتگ، من 7 سال عمر بیتگ۔ من وتا یک ہمساہگے بوتگ، غریبیں مردمے بوتگ، بلے انچو گوں من مہر کرتگ کہ ماتے وڑا منا دوست داشت۔ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ یقیناً، یقیناً، اے باز جوانیں ہبرے، بلے دومی نیمگا افسوس ہبر انت، افسوس چہ ابید ما ہچ کت نہ کنیں کہ تو کسانیں گوگاہیں زہگے بوتگے، تئی مات کہ استیں وتی ابدی زندمانا شتا۔ ما دعا کنیں کہ تئی اما جان، تئی اما جان، مئے اما جان بوتا۔ آئی ء شتا وتی ابدی زندمان ء کوڑوہیں امروز آئی ء یلہ کتا۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی مئے گوں شمئے اما جانا کہ استیں جنت الفردوس ء جاگہ بدنت و شمارا صبر و آٹیگ بدنت۔ یقیناً بے ماتی گران انت۔ او گوشنت کہ مات ء قدرا بے ماتے بزانت، پل ء قدرا بلبلے بزانت و ہرچ وڑیں چیزے پیسہ ء قدرا بے پیسہ ہی بزانت۔ و یقیناً اے چیز است انت۔ سلامت باتے بانکیں گوہار، آہگے گوں ما ہمراہداری کنیں۔ سلامت باتے۔ جی، سلام دیگ لوٹے دات کت کنے۔ جی، بس پہ سک کم ہے، بلکن صحیح۔ ہاں۔ دراہیں برات گوارا سلام برسی، براہم سلام برسی، اللہ سلامت کا، کامیاب کرے۔ جی، لک منت وار، لک منت وار، شما ہم کامیاب و کامران باتے، آباد باتے۔ بانکیں سنگینیں گوہار یاسمین دہانی کہ گوں ما ہمراہداری کنگا ات و دیوان توکا بہرے زرت و باز جوانیں گپ و ترانے کت۔ یک دگہ ٹیلیفونے ہوار گیجے۔ جی، السلام علیکم و رحمت اللہ۔ وعلیکم السلام، جی سر، جوڑ وش برابر ٹھیک ہے۔ 197 کمکے رندترا بجاں انو انا۔ ہاں۔ نہ، نہ، 197 ءَ گو آئی سمجھت۔ پدا تئی نو تئی گما گپ جنیں۔ تو بگوش تو وش اتکے دیوانا۔ وش نام بات سر، تو جوڑ وش برابر، ما آصف مرادی تو بلی پیزا کا کورے لٹا گوں تو ہمراہداری کرنا۔ او، کورے لٹ۔ اے کورے لٹ کجام ہے؟ اے کورے لٹ کجام ہے؟ کورے لٹ ہمیشی کہ ہم تو جی آواز نہ بولے، ما انگت ٹیلیفون کنگا پروگرام شامل ہوں۔ جی، جی، باز وشی بیتیں کہ شما کورے لٹا بزاں پروگرام ءَ گوش دارگا نہ، بلے پدا ہم ٹیلیفون کنگا ءَ۔ شمے گوں دل ءِ جہلانکی منتوار۔ مرچی ما بیمارانی حال پرسی سر گپ جنگا ایں۔ او اے عملا شما چون گندے؟ چاگردی ردا یا اسلامی ردا؟ اے باز شریں عملے۔ او اسلامی رد بی یا کہ چاگردی رد بی، بلے بیماری ءِ حال پرسی ءِ واسطہ باز شریں۔ او تو بیماری ءِ چارگا روئے، آ بیمار آ ساعت ءَ چہ وتی بیماری ءَ بے حال بی، سک خراب حال بی کہ پدا مردم من چارگا اتکا۔ او بیمار دل ہم وش بی او اللہ ہم پر تو سک باز وش بی، پرچہ کہ سک باز ثواب کناں۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ آصف مراد، شمے گوں دل ءِ جہلانکی منتواراں کہ شما اے بارہ گپ جت۔ شما وت ہم روے حال پرسی ءَ بیمارانی، اگاں نہ، نہ روئے تہ یا کہ ہما مردمے کہ روے کہ شمے دلکش بہ بیتیں یا کہ است و ازگاریں مردمے بہ بی، امیددار بہ بیتیں، آ کہ نیست و نیزگاریں غریبیں مردمے، شما آئی حال پرسی ءَ نہ روئے؟ اناں سر، ما لالچی نہ ایں، بس الحمدللہ مارا حال رسی کہ پلاں بندہ بیماری، اللہ مکن۔ جی، جی۔ آ کہ بیماری چاہے غریبی بی یا کہ امیری بی، چرتینی بی یا کہ بے وسی بی، و کسی واسطہ ضروری کہ مردم آئی بی چارگا برو بیماری بی۔ وسی بی یا کہ درآمدی بی یا کہ امیری بی یا کہ غریبی بی۔ جی ہاں۔ بیماری چارگ سک باز ثواب ایں و سک باز شریں، اللہ پاک پر تو سک باز وش بی سر۔ جی، من تئی ہمے چرپین ءَ چہ ترانگ ءَ کپتوں، گوشیں کہ یک زمانگے ءَ گرماگ ءِ موسم ءَ کہ مہلوک وتی لوگاں وپت نہ کن، آ زمانگ و دور و باریگاں بجلی و نہ بوتا، بلے مرے دور و باریگاں بجلی استیں، آسراتی استیں، اے سی و ایئر کنڈیشن و پنکھا چالو انت یا کہ کولر چالو انت، مہلوک وتی لوگاں وپتا۔ بلے پیش ءِ زمانگ ءَ بلوچ چاگرد ءِ مردم ڈن ءَ وپتگاں۔ گڑا بیا کہ ما آ ٹیم ءَ کسان بوتگ اتیں، گوشتے کہ بیا کہ دزے یلہ ایں، او ایشی ءَ وتی پشک کشتا، او اے دست نہ داں۔ اے وتارا سجہ چرپے کتا نا، تیل پر مشتا۔ نو ہر کسے کہ بگشی تری نا، دزیا کہتے ہیں گرگ نبی۔ ہاں، اے دزیا لوگاں دورو کہیں گرگ نبی شی تری۔ نو من نظر تو چرپے گو۔ اچھا، سیرے۔ اچھا، اے ڈولیں چرپے نا، تو شی کہ نادراہانی چارگا چہ امیری بھی چہ غریبی بھی آئی حالا بگیر۔ اگن تئی دست ءَ ہچی نہ بی، بلے کم از کم تو آئی ءَ دلوشی دات کت کنے، کم کہ وہدے بدے۔ جی ہاں۔ آئی دلوشی کنے، آئی دلبڈی دے، اللہ ترا چی ہم وش بی۔ جی، جی۔ ترا بیمار ہم ترا چی بھی وش بی۔ جی، جی، بالکل صحیح۔ اللہ کی وش بی، اللہ پاک ترا چی وش بی، تو برابر ہے بزاں۔ تو بزاں برابر ہے۔ اللہ چہ تو چی کہ راضی بی، گڑا دگہ تو چے لوٹے۔ سلامت باتے، بلے پیش زمانگ ما ہمیں گپ اش کتا کہ میاں بیوی راضی تو کیا کرے گا قاضی۔ بالکل سر، بالکل۔ جی۔ یک زدیں گپے تو جو۔ جی، جی، وش دل باتے۔ سلامت باتے۔ آگے سلامت باتے، اپن جواب وشکن بھائی، باقی باری سلام دوستی، روشتی وش پاگل و شادان باتے۔ جی، جی، اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔ جی، یک دگہ ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام جی سر، تو وش خیر برابر ہے؟ الحمدللہ، ما وشیں۔ محمد اکبر آواران پیراندر والا، بلے چہ دبئی ءَ۔ جی ہو۔ جی، دبئی ءِ توکا چونیں حال پرسی، بیمارانی، نادراہانی حال پرسی ءَ مہلوک روت ایں؟ جی ہاں سر، مطلب ما وت ما وتا بلوچ قوم رونت، باقی دگہ انڈیا والا ہیں، بنگالی ہیں، ہر کہ مطلب وتی قومانی مطابق رو، بدوانی مرا معلوم نبی رواں نہ رواں۔ اچھا، آہانی شمارا معلوم نہیں۔ بلے ہردیں کہ شما یکے حال پرسی ءَ کہ روے، شمارا نادراہی حال گپتیں، شما اشکیں دستا روے، اگر نہ شما چیزی برے گوں؟ جی نا سر، کسے را چنچو گنجائش خدا دنت، یکے را 100 داں، 200 داں، 50 داں، 40 داں، چنچو کائی گنجائش ہے، آئی کرا باہر رسینیت۔ اچھا، کہ مقصد ایش تو دراں ڈیہہ ہے، تو نادراہ ہے، انو تو ادا مسافر ہے، بوت کن کہ ترا زری ء کلداری ء ضرورت ہم بیتیں، آئی ء واسطہ ورگ ہم شما ہڈ کنے برے گوں، یا کہ آئی ء واسطہ نیبگ و دگہ چیز ہم زورے برے گوں۔ جی ہو، جی ہو۔ بالکل یک جوانیں عملے۔ شما چہ اے عمل ء شما جند چون گندی؟ اے عمل ء چہ چی ہستیں؟ سر، اے بلائیں عملے، یک گوشی تو بیماری، یک حال پرسی ہر وقت یک گامے، یک قدمے، اللہ پاک ء صد رحمت رچی۔ بلے۔ یعنی یک قدمے جنگا صد رحمت رچی۔ اللہ ء رحمت و رچاں، بلے بیمار آ کہ تو آئی چارگا روئے، آئی توکا ہم مہر و محبت توکا گیشی کیتیں کہ اے ما آ وہدے کہ ما سلامت بوتگوں، ما اشی شکل چارگا نفرت کتا، بلے مرچی ما کہ بیمار و آ منی چارگا اتکا، گڑا آئی مہر کستیں جہ جنتیں۔ جی ہو، آئی مہر کمو انگتا مزید دیما بڑیت۔ جی، جی، بالکل صحیح گوشے، صحیح گوشے، لک منتوار، لک منتوار۔ آہگے گما ہمراہداری کنگے، مئے گما ہمراہداری کنگے۔ مرچی تئی لوٹ پسند؟ جی سر، منی لوٹ پسند ناکو سبزل ء توارا کہ ملگے درکار کتا ظالما و من تہی یاتان و ٹیڑی چون کنی۔ بارے بگوشی۔ جی، جی، بگوشی۔ ملگے درکار کتا نو ظالما، من تہی یاتان گلو لال چون کنی۔ ہر سوالا نو وتا سینگر کن، من زاناں اے کجا رو سمبہی، من زاناں اے کجا رو سمبہی۔ ملگے درکار کتا نو ٹیڑیا، من تہی یاتاں گلو لال چون کناں۔ درکار کتا اے ظالما، من تہی یاتاں، من تہی یاتاں گلو لال چون کناں۔ من تہی یاتاں گلو لال چون کناں۔ سبزل سامگی توار یقیناً دلان تاہیر بخشائی تو سبزل سامگی ہر سوت پربندی کہ گوشتا گڑا آ بے مٹ و بے لاجواب بوتا۔ کہ آئی ء توتی الہانی توار یقیناً دلان تاہیر بخشائی تو مردگیں دلان زندگ کنت، وابیں دلان آگاہ کنت اور یقیناً غمگینیں دلان ہم وشحال کنت۔ یک ٹیلیفونی آوار گیجیں چارانی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ ہیلو، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ تو مرچی گپ، تو گپ نزورے منی گوہار ندا گل، تو ریڈیو نزدیکا مبو نا، دور بو بو نا کہ آواز ریفلیکٹ مبی۔ جی، جی، چے گوشگ لوٹے دیوانے توکا ندا؟ جی۔ آواز توکا مسئلہ ہستیں، شمے کرا کاردامی نے مسئلہ ہستیں، جیڑہ ہستیں انا؟ جی آؤ۔ ہاں، ہاں۔ بلے، بلے۔ چے گوشگ لوٹے دیوانے توکا ندا گل؟ سرحال چی برے کتگ؟ مرچی حال پرسی سرا مہر کتا، تو ریڈیو ہم گوش دارے تو پدا ہم جست کنے۔ جی، من انی چالو کتگ۔ اچھا، انی چالو کتگ۔ کجا بوتگے؟ سوارگا بوتگے؟ جی۔ جی، بگوش۔ بگوش، بیماری حال پرسی سر چی گوشے؟ جی، تو باز وشی سر حال کتگ۔ جی، ما وشانی دادی ما بیماری ہے۔ بیمار والے حال پرسی بکنے۔ جی ہاں، بیمارانی حال پرسی بکنے۔ بالکل باز جوانی گپے، بلے تی ٹیلیفون کٹ بوت۔ ندا گل آہگے گوں ہمراہداری کنگے گوں دلے جہلانکیا منتواریں۔ او کجام یا گلیں گوشداروکے کہ دیوانے توکا بہر زورگ لوٹی گڑا وتی ریڈیو سیٹا چہ کمکے گستا بہ بی دانکہ آواز ریفلیکٹ مہ بیتیں۔ ما یکے دومیا گوں کمیونیکیٹ شریں وڑیا بہ بیں۔ جی، یک ٹیلیفونے دگہ جوڑتا۔ جی، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر بلنے کو جتن بازار جا حافظ ساجد جتوئی۔ حافظ ساجد جتوئی، چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی سر، مرچی تو باز جوانیں سرحالے کتا، چونکہ بیمار و نادراہانی حال پرسی سک باز المی انت کہ مارا و شمارا تمامیناں المی انت کہ باید انت کہ ما بیمارانی حال پرسیا بکنیں و آہانی چارگا برویں و آہاں آ کہ بیماراں، سیریساں، کاموشاں نشتگاں اور ما آیاں برویں چار گپ بجنیں و آہانی دل سک باز وش بی، انچو گلا بال باں کہ مئے وڑیں بیماراں کہ مارا آیانی شکل سرا کہ استیں ما آ ٹائما وش بیتگیں، مارا آیانی شکل سرا بلکیں نفرت بیتا۔ و پہ مرچی آئیں ما بیماریں کتے باہوٹیں و مرچی مئے چارگا اتکگاں۔ بلے۔ و آ بندہ جنا اللہ تعالی کہ پیدا کتا۔ جی۔ باید ہمیش کہ آ جستیں ہم وتی جندے بھی خیالداریا بکن و ہما دومی مردمے بھی خیالداریا بکن۔ بندہ بچا انی گوشی ہر کس گوشی منان بس۔ جی ہاں۔ کہ ترا وقتی کہ ترا مان تریں، پیمازی پرزا کن تو ایر کن۔ جی، جی، بالکل، بالکل۔ کم کہ ترا معاملہ داریں، بلے ٹیلیفون کٹ مکن۔ بانکیں گوہار ندا کہ استیں گپ جنگ لوٹی، بلے ندا پدا کٹ کت۔ آئی فون کٹ بی۔ بس کٹ بیت، نو کٹ بیت۔ نو آواز تو اشکو نا، ٹلنگے جتے۔ جی، جی، بالکل، بالکل۔ ہاں۔ ٹلنگے جتے، آواز اشکو۔ اچھا، ٹلنگے جتے تو آواز اشکو۔ بلکہ گاڑی آرنی نہیں بس۔ جی، جی، کہ نادراہانی چارگا کہ روے، اللہ تعالی وڑ وڑیں آیات کہ پیدا کتا، بایدیں ما آیانی، جی۔ بیماریانی، آیانی شفا واسطہ بایدیں آیات بوانیں۔ جی۔ کہ آیانی مصیبت آسان بباں، آوانی، جی۔ درد و تکلیفی آسان بباں۔ جی، جی۔ او بیمارانی چارگ، نادراہانی چارگ و آیانی، جی۔ حال پرسی و المی، بلے اے عملا مرچاں ما کم گندگایاں۔ و من زاناں چی واسطہ و آ ٹیما کہ پیش زمانگاں کہ میت اے بیتا، آ کہ وفات بیتا، شپے نصفا، و آیاں تگرد کماشاں پچ کتگ و آ دیوانا نشتگاں تو وڑ وڑیں قصہ آورتگے، وڑ وڑیں گپ و ترانی کتگے۔ جی، جی۔ و بیماری بیتا، بیمار اللہ ءِ توفیق ءَ تک بیمار سرا مردم نشتگاں۔ بلے۔ مرچی باندا کس کس سے لوگ دپا نہ رو۔ و پرچہ کہ مئے ایمان شتا مرچی ما نہ اللہ تعالی عبادت کنیں، نہ ما اللہ تعالی یاد کنیں، نہ ما یہ شکر کنیں۔ بلے۔ ما ہچ مرچی نہ کنیں۔ بلے۔ ما نہ زاناں پرچا۔ بالکل، اے نزوری ہستیں۔ انچو کہ تو گپ جنگا ئے تو شے پیش زمانگا کسے نادراہ بوتا، بیمار بوتا، گڑا درستیں میتگیں مردم، علاقہ ءِ مردم، لوگمان ءِ مردم، گڑا ہمے نادراہ ءِ کرا نشتگ انت و آئی ءَ بلکنا وہدے ہم دیما برتا اور آئی ءَ را کسیں دلبڈی و حوصلہ ہم داتا اور آئی ءَ را ورگ ہم وارینتا، آئی گوما گپ و تران ہم کتا، آئی ءِ تکلیفی آئی ءَ را جست کتا۔ اگاں جاہے کہ اگاں ڈاکٹرے نہ بوتا، آ ٹیما علاج اگاں نہ بوتا، بلے کم از کم میتگ ءِ مردم آئی ءِ سرونا نشتگ انت، آئی ءِ کرا نشتگ انت، آئی ءِ پاد پرنتکگ انت، آئی ءِ کسیں جسم مالش کتا، آئی ءَ را ورگ داتا، آئی ءَ را آپ داتا، آئی ءِ خیال گوں جوانیں رنگے ءَ داشتا۔ و ایشی ءَ چہ ہم نادراہ کسیں شر ہم بیتیں۔ نہ ایوکا ڈرپ و سوچین و یا کہ ڈاکٹر ءِ کرا برگ ءَ، بلکنا اے چیز ہم مردم ءَ را مہر دوستی ءَ کہ آ گندیتیں، آ گڑا وتی گرودارا ہم گیشتر کنتیں و گیشتر وتارا دراہ و جوڑی ءِ نیمگا کاریتیں۔ باز جوانیں آ زمانہ شر بیتا، آ زمانہ شر بیتا، آ زمانہ مہر دوستی آ زمانہ گیشتر بیتا۔ مرچی منی خیال توکا مرچی کہ مردم کس کس جاگہ نہ رو، مہر دوستی کم کتا، مہر شتا، دوستی شتا۔ بالکل، بالکل۔ یک رندے من گنداں یک پسے، یک پسی ءِ کرا ہمودا نشتگ و ہمودا چی نسوری آ پس ءَ چارگا ایں۔ گڑا من گوشت کہ اے پس ادا چیا نشتا و اے گوشی اے پس اصلا در حقیقت آ پس بیمار ایں، اے پس ایشی چارگا اتکا۔ من عجب حیران بوتوں۔ ہاں، دلوت ءِ چارگا ہم روتے محسوس کنتے۔ تو بزانے کہ جی۔ دلوتانی توکا مرچی باندا مہر و دوستی کہ اے چیز ہستیں۔ گیش بیتا۔ جی ہاں۔ و بایدیں انسانانی توکا ہم، مردمانی توکا ہم مہر و دوستی بایدیں گیش بہ بیت۔ بالکل، بایدیں۔ کہ اللہ تعالی مئے، جی ہاں۔ تمام اینانی مہر و دوستیاں گیشا چہ گیش برجم مانت۔ جی، مرچی سبزل ءِ پربندے گوشیں نا۔ ولی محمد نے اتکا بلے تو بگوش۔ ہاں؟ گوشے نہ گوشے۔ سبزل ءِ کجا پربندا گوشے؟ مرچی سکیں گرانیں پربندے۔ برو قاصد۔ نہ، نہ۔ اے و سک وشیں۔ اے برو قاصد دی سک وشاں۔ اب بنرم و جان زیاں۔ کم کتنا اشکرانے نے، گڑا تو ایشی بگوش۔ تو گوشتی کنے بنرم و جان، جان کجا؟ ہاں؟ نہ، بگوشی کم کی یار، تو بگوشی یار۔ ٹھیک ہے، تو گوشتی نہ کنے۔ اے دگہ ڈولے سوتے، اے سوتا ماترا اشکنائنے، اے سوتا ہر کس جن چیلنج ہے۔ ولی محمد دشتی صابر چاہسری اگر مارا گوش دارگے، آئی ہم گوشت کت کنتے، یا کہ ولی محمد دشتی کسے مارا گوش دارگے، آئی ہم چیلنج۔ اور اکبر آواران پیراندر والا ہم چیلنج ہے کہ بنرم و جان، جان کجا گوش دار۔ بنرم و جان جان حیات، سجنا لا لا لا۔ بنرم و جان جان حیات، سجنا لا لا لا۔ اللہ محبت جاگے جاوتے، اللہ محبت جاگے جاوتے۔ بنرم و جان جان حیات، سجنا لا لا لا۔ سنگگاں چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دلا کنزنت، نا سنگ ریزنت، نا کینگ کنزنت۔ بیر بلوچانی تا 200 سالا لسہیں آہوگے دو دنتان انت۔ جی ہو، شمئے ٹیلیفون برجاہ انت و گوما ہمراہداری کنگے جہدا انت۔ چارن نے کہ کیچ ء کجا چہ گوما جوڑگ لوٹیت انت۔ جی، تئی ٹیلیفون کٹ بوگا انت۔ ندا، ندا تو ٹیلیفون لگتگ، بلے تو تئی کرا کاردامی یعنی مسئلہ ہستیں، جیڑہ ہستیں۔ بنر مجاں ہونجاں ہونجاں حیات سجنا، سجنا۔ ایشی من نزانی، بلے آیات ء، دراہ آیات ء۔ اے سندھی دنا گوشتگے، کجام زبان ء گوشتگے، سبزل بزاں و سبزل ء پربند بزاں، بلے گوشتگے تا باز وش گوشتگے۔ جی، وش اتکے گلیں گوشداروکاں، یک رندے پدا دیوان ء توکا شمارا آوار گیجگ ء جہدا کریں، بلے تے ٹیلیفون کٹ بوتا۔ سبزل سامگی ء پربند ہم بیک گراؤنڈ ء شنگ و تالان انت، بلے آئی ء ٹیلیفون کردیں کہ کیتیں گڑا کم ئے کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، راشد چہ آپسر کیچا۔ جی، راشد چہ آپسر کیچا۔ راشد، شما اولی گشتے مارا ٹیلیفون کتا؟ جی سر، پیسرا کتا کو دو رندا نا۔ اچھا، یک دو رندا نہ کتا۔ راشد، شما چے کنگا ئے؟ اسٹوڈنٹ ہوں سر۔ اچھا، نودربرے ئے۔ ماشاءاللہ، کجام کلاس وانگا ئے راشد جان؟ نائنتھ سر۔ اچھا، نائنتھ وانگا ئے۔ باز جوان، باز شریں خبرے۔ اور تو من ترا یک جسٹ سمپل ہیں یک کوئسچن ہے کنا، آئی را تو کوئسچن کسے منا پرسن، بلکنا چی گوشنتے، منا پسہ بدے۔ کوئسچن منی یا سوال یا منی جست چو اے رنگا ہے۔ تو بگوش کہ زالبول ء کار، روچ ء کارانی ذمہ واری گیشتراں یا کہ مردین ء کارانی ذمہ واری گیشتراں؟ جی سر، زالبولانی چونائی ء ذمہ واری روچ ء کار سکا باز زیادہ۔ باز زیادہ ہاں، چون زیادہ ہاں، چنچو زیادہ ہاں؟ چوش کہ آ سہب ء سرا مہلا پاد کاینت، وتی ہما کسانیں چکاناں اسکول ء تیاری کننت، اسکول ء چہ پد وتی ہما لوگ واجہانی گداں شودنت، وتی گداں شودنت، و ایشی ء چہ پد پدا وتی ہما کنوراں کننت، کنوراں چہ پد پدا چاہ کننت، و چاہ ء چہ پد پدا شپ ء کنور ء کننت، پمے کرت۔ جی، جی۔ بلے گڑا مردین ہم بزگیں روتیں، تگاری کشی، ٹکم جاں یا کہ پیماز و ٹماٹرے باگاں روچ سرا ذلیلیں بزگیں، سہبا درکیتیں و پدا مغربا ژند پند واپتر بیت و زر آئی نبنتیں، ماہیگی یک کامپولے۔ جی سر، چونائی ء مردین ہم ذمہ واری گیش انت، بلے انچیں مردین ہستیں کہ آئی ء کار ء تو کار ء ریسٹ ہستے، 3 گھنٹہ یا کہ 4 گھنٹہ ہستے۔ جی، جی، آئی ء یعنی ریسٹ ہستیں، بلے زالبول ء را بزگ ء را ریسٹ نیستیں۔ اگہ زالبول ریسٹ کنگا انت، تہ بزاں کہ گدے دوچگا انت، آودا ہم کار کنگا انت۔ جی، بالکل۔ جی، اگاں چیلم ء کشگا انت ہم گدے کونڈا انت۔ اگاں، ہاں، بالکل سر۔ اگاں ٹیلیفون کنگا انت، گڑا گوشان ء چو گٹو بند کنت و ٹیلیفون ہمے شونگا گوشے جپتا، مانگیشینی تو ہم گپا انت، بلے گدے دوچگا انت۔ سک کار کن بزگ۔ جی سر۔ جی۔ دگہ نظر منی کمپنی کمانڈر انچش انت۔ بلے بیت ایں ڈول۔ مرچی خیر ما بیمارانی حال پرسی ء بابت ء گپ جنگ انت۔ شما بیمارانی حال پرسی ء چاگردی ردا، اسلامی ردا چون گندئے؟ جی سر، چوش کہ پیسری ما گپ ء بجنیں کہ آ ٹائم ء ہما کسے کہ ناجوڑ بوت تو ہر یکے دومی ء لوگ ء دپ ء اتکا بوت، آئی ء حال پرسی ء واستہ۔ تو مرچی دوران ء توکا مردمانی توکا مہر کم انت، دوستی کم انت، پمے خاطرا کسے دومی حال پرسی ء شتگ۔ جی، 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 بالکل، بالکل۔ راشد جان، شمئے لک منتوار، لک منتوار۔ پیشا تو شے مہر گیش بوتا، بلے مرچاں کہ استیں مہر تہا کمی اتکا، نزوری اتکا، پمشکا آ ڈولیں چار و تپاس یا نادراہانی حال پرسی ہم نہ گندے۔ سلامت بات۔ وش وش دل باتے۔ آہی گوں ہمراہداری کنگے لک منتوار۔ یک دگہ ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من اقرا بلوچ ء اوتاوا زامران بازار ء۔ جی، جی، اوتاوا زامران بازار ء اقرا بلوچ ء گوشگ لوٹے۔ دیوان ء توکا مرچی بنگپ و سرحال ء کہ مرچی نادراہانی حال پرسی ء سرا ما گپ جنگ ء۔ جی سر، باز جوانیں سرحالے، باید انت کہ ما نادراہانی مطلب چارگ ء بروں۔ سر، مئے بازار مطلب ادا اوتاباد توکا تنی ساعت توکا اے چیز است۔ اگاں مطلب یک پیریں مردمے چاہے بیتیں، مطلب مردم رواں آئی چارگ ء، اگاں یکے مریض بہ بیتیں، روان چہ آئی چارگ ء رواں، مئے توکا تنیگا اے چیز است۔ سر، باید انت کہ ما اے چیز ء توکا پیداک بکنیں۔ پرچا کہ اے سک باز شریں چیزے کہ یک انسانے مطلب مریض بیتیں، ما آئی چارگ ء رواں، آئی دل وش بیتیں، مئے واسطہ اللہ پاک وش بیتیں۔ اگر یک پیریں مردمے ما آئی چارگ ء بریں، ما آئی مطلب حال پرسی ء بریں تو آئی دل وشی، مئے واسطہ اللہ وش بیتیں۔ باید ہمیش انت ما اے چیز ء توکا پیداک بکنیں اور مئے بازار ء ادا ہوتاباد زامران بازار توکا تنی ساعت کہ شکر اللہ سر اے چیز زندگ انت۔ اے چیز زندگ، اے چیز زندگ اور شر زندگ بدارے۔ باز جوانیں چیزے، چریشی ءَ چہ کہ مردم ءِ توکا انرجی کیت، مردم موٹیویٹ ہم بیت، مردم ءِ نادراہی ہم کم تریت۔ برے ہمے جست کہ من راشد ءَ را جست کو، ہمے جست ءَ من ترا اگر بکناں کہ لوگانی توکا، لوگ و لوگمانانی توکا گیشتر ذمہ واری زالبول ئیگ اگاں نہ مردین ئیگ؟ ڈیبیٹ اگر ما بکنیں یک روچے، بلے مرچی مشورہ جستاں۔ سر، مطلب ذمہ داری جنین ءِ گیشتر انت، بلے جنین اشی انچی کہ جنین لوگا نشتا و مردین مطلب کار چیز است، مطلب لوگا نا، انو کاری مطلب بارڈر روتے، کہ آفس چیزی آنگو روتے، و جنین آدم وتی لوگا نشتا، ہر کاری کا لوگ سے پکا آرامی ما کنگ بیت۔ جی، جی، یعنی اشکیں نندگا ناہے گڈ کنگ، تو اشی کہ زالبول بزاں ناہ گڈ کنگ ء، و آ نشتہ و آئی ہمیچو آسراتیانی توکا نشتہ و کار کنگ ء۔ بلے مردین کسے؟ جی سر، جنین آدم لوگا نشتہ نا، آرام ہے، یعنی مردین آدم ہے۔ یعنی سر، ما بارڈر مثال ء بزوراں، نو آ کہ بارڈر ء کہ روان دے تو بزگا چیز چیز شپا بھی ولا یا ما گارا، مطلب انگو ایک نیان کہ بزگا شود و تون و پلوردن چیز دینا، جنین آدم دپتر کاری باز لوگا نشتہ آرام انت۔ یعنی آرام انت تو آئی کار ارزانی ء گوما بنت، ذمہ واری گیشتر ہما زالبول ء، زالبول کسیں سہب سرا مہلا پاد کیتیں، سہرا پاد کیتیں، سہور اڈ کنتیں، ورگ اڈ کنتیں اور سہب سرا ہم پدا نہ وپسیتیں، پدا وتی چکانا کسانیں گوگائیں زہگانا ہم وارینیت و چارینیت و والینیت، پدا کسیں آہانا تیار کنگ و آہانا اسکول ء دیم دیگ، پدا کسیں لوگ ء روپگ و جاگہ و نپادانی پتاہا گدے شودگ، گو کہ مرچاں مشین در اتکگاں، مشینی دورے، واشنگ مشین ء ہم جنتیں، گدا ہم شودیتیں، وتی گدے ہم کونڈائینت، گدا ہم دوچیتیں و مردماں ہم گندیتیں، حال پرسی ہم روتیں، پمیشکا زالبول ء کارانی تہا گیشی استیں، بلے آسراتی ہم استیں۔ صحیح، بالکل صحیح۔ یعنی زالبول ء کار سک باز انت، سک باز ذمہ داری انت، بلے مطلب گپ ہمیش کہ آ مطلب لوگا نشتہ۔ جی۔ آرامی گوں وتی کارا کت کناں۔ مردین آدم ء مطلب ذمہ داری انت نا، لیکن تکلیفی آئی گیشتر۔ آئی تکلیف، ہاں، باز جوانیں رنگے تو ایشی کہ زالبولانی کار گیشتراں، آسراتی کم ہے، مردینانی کار کمتراں اور تکلیفی، نادلسری گیشتراں۔ جی ہاں، لک منت وار کہ گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ تو انگت ہمنا یک کالے بدے کہ تئی کرا ریڈیو سیٹ چون ہے، صاف ہے؟ جی سر، ریڈیو برابر ہے، صرف جی سلام دیگ لوٹاں۔ بدے سلام، جلدی جلدی کہ ما ایس ایم ایس آنی نیمگا رویں، میسج آنی نیمگا رویں۔ جی، السلام سر، سلام جی، یاسر مراد ہے، رحیم امراض ہے، اسحاق اسد، صبا نور ہے، اوت آباد، وفا، عابدہ، رشیدہ، سلامت بات سر۔ جی، وش وش دل بات، منی سلام علیکن، آدگرانی ہم سلام۔ ما علیک اش کت نہ کنیں، بلکن آہانی جندش علیک کت کنت۔ نوں مارا تچک تچک شمے کلوہانی نیمگا۔ جی، مارا کلوہ راہی کتا نصیبہ کلانچیا۔ او سلام ء چہ پد گوشیں کہ لالا شما چون ئے، جوڑ وش ئے؟ ماشاءاللہ دیوان سک باز وش ایں۔ او تو گوشی کہ سلام سر بکن لاڈکیں گوہار مہرجان کلانچیا او ساچان کلانچیا، بانک ریحانہ گلا و نصیبہ بلوچا و شاری بلوچ تربتیا، ہانی بلوچ و بانک شکیلہ بلوچا و شیرین بلوچا، شیرین بلوچ و دشتی، شیرین بلوچ دشتیا، آرگل دشتیا و لوٹ تنویر نظر توار آگا پورا نبوت ما لوٹیں۔ پہلے بجلی اتکگاں تو توار پیداکیں۔ جی ہاں، بجلی اتکگاں توار پیداکیں۔ کئے گوشگا انت؟ بانک بانی۔ شمئے لک منتوار بانک بانی۔ دیوان تہا آہگ و بجلیانی حال دیگے شمئے گوں دلے جہلانکا منتوارا۔ اسد برکت دیہانی بگ زامران بازار چی گوشگا چونے تو لالا قدیر واحد پروگرام وشیں و سلام دے شاری بلوچا و قدیر واحد، are be Baloch, شیرین گل، کوثر بلوچ، او کاشف وحیدا، او کاشف وحید بلوچا، او راشد بلوچا، عابدہ اوت آباد والا، داؤد اوت آباد والا را جی تئی سلام چو تو سر بوتن۔ مہرجان کلانچی سلام چی پد گوشیں کہ منی لالا قدیر جان مدام شات باتے، مدام وش و سلامت باتے منی لالا قدیر جان۔ ہمک روچ ہمے وڑا دیوان کناتے۔ سلام منی کسانکیں لالا پلیں نصیب اللہ جانا و بانک نصیبہ جانا، بانک پری جانا، پری جان دشتیا، بانک شیرین گل، منی لاڈک لالا قدیر پل، مدام سلامت باتے گوں کل بلوچ راجا۔ جی شما ہم سلامت باتے۔ پری گل دشتی چہ پلیں دشتا چہ دیوانا دوست دارگ و گوش دارگ انت، دروت و درہبات چیران گوشیں کہ برات مدام سلامت باتے، دیوان سک باز وش انت و جوان انت۔ ہمے رنگا گوما سلام راہی کنگا انت دیوانا، دیوان توسطا چہ پلیں دزگوہار مہرجان کلانچیا، عذرا دشتیا، روزان دشتیا، ناز بلوچ دشتیا، گلزمین دشتی، ندا گل دشتیا را۔ ہمے دابا گوما ہمراہداری کنگا مہرجان مہر ملک جان چہ سری کلگا چی شمے ہم لک منت وار۔ مئے گوما ہمراہداری کنگا اوت آبادا چی عابدہ، شمے ہم لک منت وار اوت آباد عابدہ۔ مئے گوما ندا گل چا کلانچا گوما ہمراہداری کنگا، ندا گل شمے ہم لک منت وار۔ بسول سنٹور ماڑا چی جاوید جان الہی سلام چی پد گوشیں کہ وش آوازیں قدیر جان مدام وش و جوڑ باتے، وش تبیں یا نشتگاں شمے دل پروگرام ء دلگوشن۔ ہمے دابا گڈی پروگرام کہیں من حمدہ گل، فاہزہ، حمدہ گل فاہزہ، شمے ہم لک منت وار۔ وہد و پاس بوتہ وتی گڈی سیمسرا سر۔ لوٹیں چہ شما چی اجازت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں، بلے یقیناً، یقیناً مرچی بنگپ و سرحالا یاد بدارے۔ گڑا اے سکین انت، اے موٹیویٹ انت، پہ شما موٹیویٹ کنگ ءِ واسطہ اے بنگپ و سرحال آرگ بنت۔ گڑا نادراہانی حال پرسی ءَ المی ءَ برویت۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ۔ دل کہ تئی دست دلائیں۔